شیطانو راتریاں چورے ترے ترے جا گناہ کرائے ظلم کرائے ڈوہ کرائے پاپ کرائے آدم پجے گناہن کا پشیمہ تھی یہ دعائی کلمات پڑی جرم اللہ کریم جے درد ایندائی معافی دیندو مال آدم جے تو کھئی ہوا کے معافی دیندو داڑی تجو سبحان اللہ اے خدا جو قسم کری تو جوان تجو مجھو اکڑی حیران تھی ویندو ایڑا ایڑا ڈوہاری ایڑا ایڑا مجرم ایڑا ایڑا گنہگار ہا جن گناہن کا زمین پھاٹی پئی پر جن گناہن کا پشیما تھی کریم خدا جے در تے آیا رب لکھوئی نہ پئی ڈاڑی جو سبحان اللہ جو تو اے ماں ہوں ہڑی ہر مولے جو ہک بے جے تدے تے ویندا ہوں تاما مہڑا توکو خدا جی اوہ ذاتا یہ جوان میں رب نہ سنیا تھی پیری میں اچھی داڑی خری خدا بند کریم جے در تے ہندے پیر سنا جی گھر میں پٹ اے نیانگ وٹ عزت نہ ہو جے پر اچھن وارن وارے جی اللہ وٹ جو وڈی عزت سبحان اللہ ڈاڑی جو سبحان اللہ انے وڈے آواز سبحان اللہ او تلا قران مجید ہلی اندر اعلان کندے فرمائی مجا محمد ربی جن کل یا عباد الذین اسرفوا سبحان اللہ تے جو وڈے آواز سبحان اللہ رئیس بگی چیو ہے تو گالیوں نکا جان جترو ٹرے موائز کریں کلا کو جا سوا پر ہے ننکے قرآن بدا یا شکہ نو قرآن جا وڈی آواز جو سبحان اللہ قل یا عبادی اللذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ سبحان اللہ لاؤڈ مونڈے کریں ماشاء اللہ لاؤڈ دنیا بھلا جو لاؤڈ کھول قرآن پڑھا خدا جو قسم کری تو جوان اوا اساں کا بھلا ہو نہ تے ہڑی صدی میں بستر چھڈن ڈاڈو دکھیو وا گھر چھڈن ڈاڈو دکھیو وا پر شاباش ان جما سموری کے بستر چھڈے گھر چھڈے اللہ جو قران بدھن آیا ہو خدا جو قسم جما تا کے دلی دعا تو جا شل اللہ وان جی دعاؤں کے قبول کرے آمین جو وڈی آواز بسیا بلند آواز اڑی دلداری عزیز نہ دیندی اڑی دلداری وارث نہ دیندی اڑی دلداری پاڑے وارا نہ دیندی جڑی دلداری جڑی آفت اللہ عزیز پجے بالاں ہیں بالڑن کے دنیا اڑی دلداری عزیز نہ دیندا اڑی ہر مڈی او قران نے جی لا تکو تو لا تقنطوا من رحمة الله مجھے رحمت ماں نہ امید نہ تھیو اواں کا ڈوہ تھی ویا اواں کا پاپ تھی ویا اواں کا گناہ تھی ویا پر بانا مونجا مجھے رحمت ماں نہ امید نہ تھیو پجے ڈوہن کا پجے پاپن کا پجے گناہن کا پشیما تھی پجے ابے اما آدم علیہ سلام اے حضرت حوا سلام اللہ علیہ جے تک تے ہلی اگر اولاد آدم ماں خداون کریم جے در تے جھکی پئے رب کی معافی دیندو ماں جن گناہ تواں کیا ہی نہ ڈاڑی تے جو سبحان اللہ انا وڈی آواز شود ما اللہ غفور رحیم ہے وڈی آواز قران وچ جے نبی عبادی غفور رحیم جو در رحم کرنے والو بھی اللہ تو بخشن والو بھی چوڑے آواز اللہ وا ہر ہی جو در بر دوبار بھی تو بخشن ہار بھی قران بھی جن نہ ہوں الہ
کیرا چوڑیا واسا بخشن ہار کیرا ہی ہر مڈی بانے کو گناہ نکلن سا نہ گھٹایو وا پر خدا بو بانے کے بخشن سا نہ گھٹایو وا اج ڈاڑے تجو سبحان اللہ عربی محمد کریم جے کو نبیوں جو نبی ڈاڑے وڈے آواز جے کو رسول جو رسول جہلا رب جان جوڑیو وڈے آواز جو سبحان اللہ سردار یتیم جو یار غریب جو ہمدرد جی تاریخ رب قرآن میں کئی او مجا محمد ربی اعلان کرن پتواری زبان سا انی رسول اللہ الیکم جمیعا انہ ڈاڑے جو سبحان اللہ عاشق قرآن جا بئی تکری جو سبحان اللہ قربان ونیا سوڑے نبی جی شان تا اسا کے او نبی ملیو ہن امت جا جو دکھ لہی گیا بڑے آواز ہاں جو تھک لہی گیا ہری ہر منی اشوارو تجھے منجا محبوب محمد ربی لفت واری زمان سے الہام کرے چرین اے روے زمین جائے نسانو موسیٰ نبی آئے ہو قوم جو نبی بنی آئے ہو ادریس نبی آئے ہو قوم جو نبی بنی آئے ہو ابراہیم آئے ہو قوم جو نبی بنی آئے ہو اے روے زمین جائے نسانو ماں محمد ربی سارے جانن الہ نبی بنی آئے ہو ڈاڑے ڈاڑے جو سبحان اللہ نبی جاش کا بیت کنی جو سبحان اللہ مجھو دل بل نبی حضور جا غلام عربی محمد کریم اللہ جے رحیمی جے کریمی جو حضور مجھے غلام کے بیا سبب سمجھائیں حضور ڈاڑو سنو مسائل فان فرمائیو پٹا اپے اماں کے ہکرو بچو ہو جے پٹ ہو جے جانیانی کیترو پیارو ہونو نبی جا غلام دا جا سنا ہکرو بچو ہو جے اماں کے بھی پیارو ابے کے بھی پیارو مجھو دل بر نبی تو جے پٹا بھلا ہو بچو گم تھی ونے ونیا جی ونے ابے اماں کے کتری تکلیف ہی دی اللہ جا رسول اماں چری تھی دی پاپو چرو تھی دو مجھو دل بر نبی تو جے والا پٹا او ونیا یا بچو ابے اماں کے لبی پہ ابے اماں کے کیڑی خوشی تھی دی سبحان اللہ جو بڑے آواز اجا بڑے آواز پانی بکو کالو کو بھرے رکھو تو بری کرو گلاس بھریا ڈاڑے جو سبحان اللہ اجا بلند آواز ہیڈی ہر منی حضور جا غلام تا جو سی وجائل بچو گم تھل بچو ابے اماں کے وری ملی ونے ڈاڈی خوشی تھیندی مجھو دل بل نبی تجے ماں محمد ربی قسم دو کھنا پروردگار عالم جو جن دے قبضے قدرت میں ماں محمد ربی دی جان اے تری خوشی ابے اماں کے جتنی خوشی اللہ کریم کے تھی دیا یہ گنہگار بانو رب جے دروازے تے ایندو ڈاڑے جو سبحان اللہ ادری ابے اماں کے خوشی نہ تھی دیا بچے ملن جی جتنی اللہ سائیں کے خوشی تھی دیا یہ گنہگار اولاد آدم خدا بند کریم جے در تے ایندو رب دوریا مجھے وہاں گنہگار وہاں یا اللہ یا اللہ یا رحمان یا رحمان یا رحیم یا رحیم چاہیے خدا من کریم جے دیتے ہی دعا ہم ملائکل کے چندو ہم ملائکو تمہا شاہد رہو اما قرار رہو بارو مجھے منجھے طرف دے آئے ہوا ما سان دو ہنجی گناہ ہنجی معافی دہی چلی دعا ڈاڑی جو سبحان اللہ انا بلندہ واسا سمرا جرب رحمان بیا تو رحیم بیا انا وڈی آواز قرآن بھی جد و الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم اگر رحمان کیرا چوڑے آواز رحیم کیرا جو اللہ وا بلند آواز جو سبحان اللہ
ہڑے یار مڈے کیڑا واقعہ بیان کری کیڑا واقعہ بیان کیا ہڑے یار مڈے گنہگارن جا وری خدا دی غفاری جا خدا دی ستاری جا خدا دی رحیمی جا خدا دی کریمی جا ڈر جو سبحان اللہ رات جو وگرو تھے سجی دنیا نڈ کرے ازراج ٹرم دے اٹھی وضو کرے برکات الفلصلاۃ توبہ پڑھی سو زباس تصفا دی تسبیح پڑھی بیت اللہ جے طرف کھڑی دعا گھر آئے منجا اللہ سجی دنیا نڈ میں آئے تنجی ذات جگا واری آئے اللہ پستو چھڑے عبتوں دے ایڈو بٹھوا لوہی ہاں مجرم ہاں اکل ماں پانی وہاں انشاءاللہ انہی گھڑی میں رب راضی تھی پوندی انہی گھڑی میں رب راضی تھی پوندی اے خدا جو قسم ہے جن ادراج ٹریم دے خدا جی محبت میں بسترا چڑیا ہی دنیا جی محبت میں فضول ہو جاگو سجی رات میں تو جاگے بسترے پہ ننڈ کونے گلن میں بھیٹو وا چونکن میں خدا جی محبت میں رات جاگی رس یار رب جی محبت میں رات جاگی رس بسترو چھنے وضو کرے اکھر ماں پانی جا نار وہائے مسلح دے بھی ہتھ متھے کر خدا جو قسم یہ دنیا نا کترو بھی او جاگو کندے دنیا کے قدر نہ دیندی بے قدری دی دنیا بے وفا دی دنیا اللہ قدر وارو وا خدا بے وفا دی جاگی رسندے انہیں تجھے او جاگے جو قدر رب ذات رب جی ذات ضرور کر ڈالے جو سبحان اللہ انیا والے آواز ہے تو عمر سائیں جی نظر پئی کرے نوجوان تے نوجوان رڑیوں پیو کرے داہوں پیو کرے ان نوجوان جو روان رسی ان جو داہوں رسی ان جو رڑیوں مدی عمر سی بھی دل جھلے نہ سکیو لگا سخت طبیعت وارو سخت دل رکھن وارو عمر روئی مجھے سائیں لے آیو حضور پوچھا کہ عمر روئی پیو اے یار مڈی حضرت عمر تو تے سنا بارے ایکڑو نوجوان بیٹھو آ ان جے روون ان جے چیخن ان جے داون مجھے جگر کے جھوڑے ودھو آ سنا زارو قطار جو رو حضور جی عمر ان نوجوان کے ونی ماں محمد وٹ وٹھیا کل جے لو نوجوان آیو مجھے سائیں وٹ حضور پوچھا کہ روئی دو او نوجوان دو جے اللہ جا رسول ما ایرو گناہ ہو گئے وا ایرو گناہ ہو گئے وا جن گناہ مکھے یا دین دو رات جے وگڑے میں دین جے ٹرمم دے زارو قطار اللہ آرنیوں کندو ہے کھان کو مجھو حرام دھیو ہے مجھو دل بل نبی دھا جے پٹر بھلا اللہ جی زمین ودی جا تنجو گناہ وڈو جی سونا زمین ننڈیا مجھو گناہ ونیا وڈو ہے بھلا اللہ سے جو آسمان وڈو جا تو جو گناہ چیزی آسمان ننڈ ہوا مجھو گناہ ہونیا وڈو ہوا پرار فرمین دے پٹر ستنی آسمان رکھا خدا جو عرش وڈو ہوا بھلا اللہ جو عرش وڈو ہوا جا تو جو گناہ جی سونا عرش بھی ننڈ ہوا مجھو گناہ وڈو ہوا حضور پوچھا گی بھلا پٹر اللہ جی کرسی وڈی آجا تو جو گناہ جیسی خدا جی کرسی بھی ننڈی آ مجھو گناہ وڈو حضور پوچھا گی بھلا پٹر اللہ جی رحمت ولی آجا تو جو گناہ جیسی خدا جی رحمت ولی آجا ڈاڑی جو سبحان اللہ جو اللہ جی رحمت ہو جو وڈی آجا ہرنیا خدا جی رحمت کے کناری کو دے سمدن کے کنارو دیاہن کے کنارو پر خدا جی رحمت کے کناری کو دے جے کو ایندو رب تو جے جھول بھرے دی دو ماں ڈاڑی جو سبحان اللہ وجہ دل میں نبی تجے پٹو تجے عظیم گناہ کے عظیم رب ہی معاف کندو ڈاڑی جو سبحان اللہ پر پٹھو تو کیڑو گناہ ہو گئے ہو ہنی ہر مڈی تنبیہ الغافلین کتابا ان میں ہوا کیوں لکھلا تو حضور پوچھا کہ پٹھو بھلا تو کیڑو گناہ ہو گئے ہو او نوجوان جو تے سنا بھائی گناہ ہو گئے ہو ما کفن چور آیا کی رویا کفن چور مانن جا عزیز کریم مریگ نہن انہوں نے گسل رہی کفن پہرائے قبرستان جی حوالے کا نہن ما رات جو قبروں کھوٹے انہوں نے جسمن تا کفن اللہ ہندو ہاں سنا ہے کہ دفعہ سانجے پاڑے میں انسارن جی نوجوان نیانی وفاد کرے بھائی بارہ تجھے وگڑے میں انہیں نیانی کی قبرہ کھوٹے نو
کفن میلا تما اگو دیوی مشیطان گمراہ قیما او مجا سنو محمد ربی مگے شیطان گمراہ کیو کیڑی تو سونی اج صدر بدھن گا پرے اج ہی ادا ہن گا پرے رن گا پرے ابے گا پرے بھائرن گا پرے چاچن گا پرے مامن گا پرے سوٹن گا پرے پپاڈن گا پرے ماروٹن گا پرے کوما گا پرے او مجا سنا انی نوجوان نیانی سا قبر میں ما زیادتی قیم اللہ ایڈو ظالم کراچی جی علاقہ ہوا شیر شاہ او قبرستان مدسی آئے ما پان بھی ہو سوتے پر نیٹ دے واقعو آئے ہو ٹیلی ویزن جی ذریعے بدھائے ہو ایڈو ظالم کراچی شیر شاہ قبرستان میں پکڑی ان کے یہ گرفتار کیوں ان چوں تلا کتی عورت ہے دفن تھوں ما ظاہری لحاظا ونن کے مقام میں جے کے ون قبرستان میں پانی ویندا پر جے کا عورت جو جنازہ ویندا ہو وا قبر کھوٹے پونن سال ناجائز کتو اے ظالم پکڑی ان قبرستان کے پا پان رسی ائے شیر شاہ جی علاقے دے قبرستان کراچی بہرحال پر نوجوان جنے واقعو بیان کیو مجھے سائی رحیم طبیعت کریم طبیعت وارو پر سائن جلال میں آیا سائن جلال میں آیا سائن چک دنی حضورو ان جا دتر کی جو ظالموں نکری ول مجھے نظر کا ہٹی ول پیتی ول نکری ول مجھے رحمت جو دروازہ نوجوان رڑیوں کندو تاہوں کندو ہیو جنگل جے طرف ہلیو ویو پہاڑن جے لائے کے زارو زارو روان لگو روندے روندے چالی راتوں تھیوس چالی راتوں تھی روندے روندے ہرن یار چم تا بانے جو رون اللہ کے جو پسندا وڈے آواز اسا وری اوتا کن دی نیاریو اچھی داڑھی موت وسری چکو وڈا ٹہک دی کھلندا ہوں گاریو دی کھلندا ہوں گھرن میں ٹہک گھرن میں گاریو ٹہک نلیندا کریو ہڑی یار مڑے اجائے نہ کھلندا کریو ہی جہان رون جو کنے چھاجو کھلن جو جو کھلن جو کنے جو ڈاڑے وڈے آواز ہرون جو کھلن جو جہان جو نا ہی جہان جو وڈے آواز رون جو دی نیار مڑے لو جوان پہاڑ نی لے کے دے روئی تو روندے روندے چالی دیاں گزری اس حالت ضعیف ہوتی اس ہنی ہر منے حالت جھنگلی دی اس جڑے کری پیو متھے نظر کھڑی ہوئی جڑے کریو کمزوری کا پتہ دے ہنی ہر منے نظر متھے کھڑی اس متھے جو نظر کھڑی ہوئی متھے نی آرے داہ کئی انی داہ ان نوجوان جی دا خدا جی آسمانن کے لوڈے رتے ڈاڈے تے جو سبحان اللہ انیا وڈی اوا او دا کرے تو جی اے من جو اللہ سبحان اللہ نچے جا وڈی اوا اللہ تو جو نال رحمان بیا تو جو نال ہیم بیا انیا وڈی اوا بلند آواز اللہ تو جو نالو غفار بیا تو جو نالو غفور بیا بڑی آواز سند گلا بلند آواز تھا واستغفر اللہ ان اللہ غفور رحیم اللہ غفور رحیم کیرا انیا بڑے آواز ہاں چو اللہ وا ہے نی ہر مڑے ہی جو متھے نی آئے اللہ تو جو نال غفور بیا تو جو نال رحیم بیا ڈر جو سبحان اللہ سبحان اللہ اے مونیا اللہ اگر مجی تو توبہ قبول کیا او دنیا جے کے لفظ تو جائے اللہ اگر مجی تو توبہ قبول کیا تما پجے باپ جے گناہ دی معافی دی خوشخبری تجھے پیارے نبی محمد ربی دی زبان کا بدھن دو گھرا اڑے تے سبحان اللہ اے دی ہر بولے جے رب تجھے وہی ایندیا حضور دی زبان کا خوشخبری بدھا حضور چوے رب تو کے معاف کرے چھڈیو حضور دی زبان کا بدھا جے رب مونجا تو مکے معاف نہ ہے کہو تب ہانی مکے دنیا میں نہ رہا اللہ مگر آخرت جے عذاب کھم بچا جہنم جو در کھول جہنم جے باہ جو بولو
مکے ہانے ہانے موکلو جکو مجھے سجے وجود کے سارے ختم کرے ہانے اللہ مکے دنیا میں رہن جو کوئی حق ہوا روان دو رہے ہیرے نیار مڑی روان دے روان دے ہیرے نیار مڑی دعا گھرن دو رہے ہو اور جبرائیل امین رب جا سلام کھنی ربی محمد کریم نے آئی لاتی ودی آواز صدق جو سبحان اللہ حدو کھنی جو سبحان اللہ جبرائیل امین آئے اللہ جے رسول او نبی انجا سردار رب تاگ سلام چے اہل ڈاڑے تے جو سبحان اللہ مجھے دل پر نبی تجھے جبرائیل رب پانی السلام السلام انا سلامتی دی انوارو کیرا ڈاڑے گا لہا اللہ سے یہ نوان نوے نالن میں ہگڑو نارو السلام سلامتی دیا نمارو اے کیرا یہ رات دیئے پھر تو کندہ کریو المؤمن السلام المؤمن السلام المؤمن السلام المؤمن عمل دیا نمارو السلام سلامتی دیا نمارو دعا گھوندہ رہو انہیں اسمن جو پھر تو کندہ رہو انشاءاللہ سجی زندگی امن ای سلامتی ہماری گزرت مری دیندے قبر میں بھی سلام ہے رنی ہر مڈے سلامتی ہوندی قبر میں بھی رب حفاظت کر دے ڈاڑے جو سبحان اللہ ہے رنی ہر مڈے اے ورد کندے کندے رب امن واری جائے جنت بھی نصیب کر دے رزق میں برکت بھی پاؤ دے ہے رنی ہر مڈے پر فرمائے جبریل رب پانی السلام ڈاڑے جو سبحان اللہ ہر مجھ جائے لفظ ٹے سوال کیا جبریل حضور کھا کن جا مڈی ٹے سوال جبریل تجھے سونا رب کریم مکو مجھا محمد ربی ہے نا ساری مخلوقات کے ماں پیدا کیوا جب تہاں پیدا کیوا ڈاڑے جو سبحان اللہ بڑے آباس پیرے سوال مجھے دل پر نبی تجھے آہ جبریل ہن ساری مخلوقات کے ایمان محمد ربی کریم کے اللہ پیدا کے پیدا کرنوارو کیرا چوڑے آواسا الخالق کیرا الباری کیرا ہتھ کنی جو اللہ بلند آواسا جو ہلنے ہر مڈے جبریل امین جو سوال کہو مجھا محمد ربی ارشواروں تجھے ان ساری مخلوقات گے روزی ماں کھارائیں دوہا جب تہاں کھارائیں دا ہو پیو سوال داڑے جو سبحان اللہ مجھے دل پر نبی تجھے جبریل ان ساری مخلوقات گے روزی امام حبوب محمد ربی کے روزی ماں کھارائیں دوہا ڈاڑے جو سبحان اللہ انیا بلند آواز ہاں جو سوال ہے یار مڈے جبریل امین تجھے او محمد ربی عرش والو تجھے گنہگار بندن جی تو ہاں ماں قبول کندو ہاں جا تا قبول کندا ہو ڈاڑے جو سبحان اللہ انیا بلند آواز مجھو دل پر نبی تجھے جبریل ماں محمد ربی جی توبہ اے گنہگار بندن جی توبہ رب پان قبول کندو وڑے آواز اللہ جو نالو التواب بیا التواب منا توبہ قبول کرنوارو ڈاڑے جو سبحان اللہ وڑے آواز ڈاڑے جبریل امین تجھے او مجھا سنا یہ کو نوجوان الہامت آئے ہو غلام موکلے اللہ کے گھرائے ہو اللہ کے جو تجھے رونے رنگا لائش جا ایڈے بڑے گناہ جی کریم رب چاہ طرف مدھکا جی دئی معافی دئی شدید ڈاڑے تجھو سبحان اللہ راما تو کاندو پچھا کیڑو گناہ کئی رب معافی دینا سے جانا دینا سے چاہو ڈاڑے والے آواز آ رب معافی دینا سے جانا ابیو ہنہ کے پشتا بھی ہو سنیا یوں ہنہ کے پشتا بھی ہو چھوپیو جائے جنگ میں رب باہ جو گولو موکل چھوپیو جائے ہنہ کے پشتا بھی ہو تو کہ پشتا ہوا ہے چھو زانیہ کے زنا گناہ ہوا مڑے دھو چھو ویاجیہ کے ویاجی تک کنوں تھی مرندی ویاجی پلیتا
نبی سی فرمایو جو ویاج جو ہک روپیا تو وٹھے کہ تو خدا دے کعبے میں 70 دفعہ سبھی ماں سان سلوا تو کرے ویاج کے جو تو ویاج گناہ ہوا چے تو واپارا مجھے مرضی ہے گناہ کے گناہ سمجھو نہیں تو بے نمازی کے جو اللہ جو پانی اللہ جو زمین تے دو رہے خدا جو ملک میں دو رہے ایڈی ہر مڈی پانی بھی اللہ جو پیئے کھیر بھی اللہ جو نعمتوں بھی اللہ جو استعمال کرے سجدو بھی اللہ جو نہ تو کرے ٹھکا جو گولی جو آواز تھی نواب شاہ جی ہیاں لیاقت مارکیٹ کے اندر مانو دکان چھڑے سر بچائے نہ کرندا چھو جی گولی یا مت لگی نہ پائے مری نہ ونجو ائی جے ہتھ میں موت ان جو خوفی کوڑے اچھا اوہے مانو بھی گٹا گولن ماں بچی گیا گولیوں لگیوں گولن ماں بچی گیا تیڑی آرے میں خدا جی اوہا زادہ پہنا تارے پن موڑے جو مردی جو مالکا چوڑے آوازا گولی میں موت آئے باقی جن جی حتہ دے موت آئے جن جی حتہ میں موت آئے انہیں جو خوف کو نہیں زانی زنا کے گناہ رہا تو سمجھے چور چوری کے دھارے لو دھارے کے ویاجی ویاجے کے قاتل قتل کے گناہ نہ تو سمجھے کوئی جے گناہ کے گناہ سمجھن دا سی نہ تو وہ اوائی سانگے تو پہنی توفیق کی نصیب تھی خدا را گناہ کے گناہ تو جانو پجے گناہ نکا پجے ڈوہ نکا حال باز اچو کشیم آتی کھنما پانگ جنار وائے خدا بند کریم جے دروازے تے جھکی پھو ہانے چیوں تھا کلو نواب شاہ جے لے کے دے زلزلو علی وائے ستہ لگی 13 منٹن تے اے زلزلہ اے بوڈیوں اے دی ہر مڈے اے مانکڑ جا عذاب کرونا جا عذاب جنہیں چمڑن جی صورت میں عذاب بے حیا حکمران جی صورت میں عذاب ملک سجو پھٹی چکو وا تبھائی جے کنارے جو نہیں پہنتو وا خدا ظالم کو نہیں جو اوہیں ساسا ظلم کرے زہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس قرآن جو فیصلو آ بندن جی ہتھن جی کمائی آ تو خدا ظالم کو نہیں جو اوہاں ساسا ظلم کرے یہ گل غلط ہو گیا کر تو تا کدھا چھڑن جے لا تیار نہ ہوں بے نمازی اوتا کو بھی وسائے گھرن میں میلا گھمندو وتے اذان آئی اللہ دے صد دے چن جے لا تیاری کو رات دے وگڑے میں ستو پیوا اے دی ہر مڑے جلال جی کیسر بیلے بدھائی رات جو وگڑے میں ستو پیا فلانی گین نے جو راگا کیوں خبر پئی چاواز اس نے آدم او ظالم کنوں تھے مرندے بین ما دی راگی جو آواز اس نے آدی اللہ جو آواز اس نے آدی اے فلانی گینی پہ مدی ملے تو انہیں میں فلمیں ہوئے چیتنا پکیے سنیا سی چی آواز انہیں جو آدی اے فلانو گینو ماں کیے سنیا سی چی آواز انہیں جو آدی ظالم بڑی مرم ناچن جا گینن جا گوین جا آواز سنیا تھی بوروات خدا دی آواز یہ گال غلط ہو گیا بے نمازی مرد ہو جے عورت خدا جو قسم گھنی تو جو قرآن آدھوا کنہ تھی مرد سکرات رسن گا ای سکرات جو سون دو جن کے لگو انہیں کے خبر ہونے وہ پہلو دیوانو تو آمو دو ہر تو پہلو مانو چندہ ہاں تو پہلو چرے ہوا پر اللہ ہوارا چرے آنا ہوں گا بڑا سیانا ہوں گا تو اللہ ہمارا سیانہ ہوں گا اللہ جو ولی بڑا داہا تھا بڑا داہا اکل ما اکل ما اکل جا بیر تھا ہیوری ایسا ہی نم مخلوق خدا کے خلق خدا کے ہنم اللہ تعالی اولاد آدم کے ولائی دی سمجھ میں نائی نیک بازار میں اگھارا دیا لندہ باہوں پہ بدن ہار پہ انہوں کے پارے ہیں یہ بابا جی اللہ جا ولی ہے اے ولی نائن ہے علی نے مستحن انہوں کے کتو حوالے گئے ہو نواب شاہ میں کہہ وقت میں ایک اگھارا ہوا لندہ ہاتھ تھی جیڈو کا دوست میں انہوں نے جو تصویر کری ہوتل میں ہے بٹھا ہار پہ پارے ہیں بابا چرے ہوا اے جد ولی ہے ولی ہو نہ ہے خدا را ولی کی برکت رکھو ولی جی مانا ہے دوست تو جو دوست جو بازار میں اگھار ہوتی ہلے دنیا دوتے انگر کھلن دی کیا ایک سمجھ دی دوست دیا جو پجے دوست کے کپڑے جو جوڑا نہ جو جوڑے پجے خدا جا بلی اگھار ہوتی بازار میں ہلن دنیا خدا جا انگر کھلن دی خدا وہ دیتر کو لے جو دوستن کے
کے کپڑے سے ڈھکے دنیا میں ہلائے کنجو مڑے اللہ جا ولی اللہ جا دوست ننگا تھی نہ رندا تو کہ تن جا دوست پیارا ہن خدا کے پنجا دوست پیارا تو وات ما گرہ گڑی بھی دوست کے خارائیں دے خدا بہر نیار خدا سنیو کو نہیں خدا کھٹو کو نہیں جو پجے دوستن کے نکھا ڈاڑے جو سبحان اللہ اللہ وجہ دوستن کی قرآن میں تعریف گئی ڈاڑے نجے جا سبحان اللہ جن کے قرآن تو ونے بھئی دکھنی جو سبحان اللہ قرآن میں جدو لا ان اولیاء اللہ لا ولا هم يحزنون اللہ فرمائے جے کہ مونجا دوستا انہن کے نکو خوفا نکی گمبا ڈاڑے ڈاڑے نچ جا سبحان اللہ نکی خوفا نکی گمبا ہمری سد آنگری کھن دان مانو اسا ہری نی آریو مجھے ہنن دی مرضی یا تے کہ تو ہلا وجائی جے کہ بازار نچ نہ سونن دی آرو باہوں بدو نہ بدھندا سی اسی ولی کے ولی کرے منی راسی جو نے آواز سبحان اللہ ائی ولی کیر ہوندا ولی نشانی کڑی ول ہٹاپ جا ہن بے نمازی جن کے روزو کو نہیں جو نماز کو نہیں ہی دا جو نہیں ہو سجو مرشد اسا اڑے مرشد کے باہوں بداؤں اڑے مرشد کے تڑی وہندا ہے مسا جو نے آواز جگہ روزے کی خبر کونے نماز کی کونے پاکی پلیتی کی خبر کونے جائز ناجائز کی خبر کونے انہیں جارو باہوں مدو انہیں کسی جیل جو بلندے کھالی نائے اسا ولی انہیں کے منیدہ ہوں یہ جو اتھن بھلو یہ جو ویہن بھلو یہ جو گفتار بھلی یہ جو کردار بھلو یہ کو اتھی حلے اے جو پرے خواہ دنیا جی نظر پیدا دنیا اشاروں کرے جوے محمد جو غلام پہ ہوچے حسین جو غلام پہ ہوچے علی جو غلام پہ ہوچے ولی نماز جو پابند ہوندوا ولی روزے جو پابند ہوندوا تلاوت جو پابند ہوندوا ولی جی دنیا میں لالچ نہ ہوندی لکھن کروڑن کے کون میڑیندوا ولی دیندوا بھلا تن جو بھاگ جکے کمائے ویا کال ہیرا موتی انہاں وٹ ہویا ہزارے لال ونڈے ورہائے پان میں جا جوگیڑا جال ولی بنگلا کون ٹھایا محل کون دیا ونڈے ورہائے پان میں جا جوگیڑا جال لا خوف علیہم ولا هم یحزنون انہن سدا احوال گزری ویا تن سال تب جیرا ان جہان سبحان اللہ انہن جو کردار کھن جو عمل اج بھی جائے ڈارے نجے جا سبحان اللہ ولیان جو ولی پیرانے پیر پیرانے پیر جا مرید جے کہ مجھے وائز میں تھما پان پیرانے پیر جو حقدارا اے حقدار ہتھ کڑی جو سبحان اللہ انیا وڈے آوا ولیان جو ولی پیرانے پیر سبحان اللہ جو خلیفہ المرید کے جی تیاری کیو او قبلہ کا دے تیرے پیرانے ہدایت جو دروازو اللہ جو قابل سا خلیفہ بھی ہلو مرید بھی ہلو ہیڈی ہر مڑے سجو سات تیرانے پیر وٹھو بیت اللہ روز رسول اللہ جی حاضری لا حج جے ارادے سان وچی ڈاڈے نجا سبحان اللہ خلیفہ بھی گڈ مرید بھی سائیں سان گڈ ہیڈی ہر مڑے ابا جادن جو گٹھ میں مولی غلام یاسین دو وائز کندو مانو آیا نا تو مانو وجنو لیکن مانو آیا ڈاڑے جو سبحان اللہ ماشاءاللہ مانو آیا ان سبج پیران پیر جڑی ہستی نکرے ازائی پیران پیر جڑی ہستی نکرے ہیڑی ہر مڑے سجی دنیا نکری پئی دیدار تے ڈاڑے جو سبحان اللہ پیران پیر جی زیارت کیوں وڈے آواز
مانو گلن جی ورخا گئی موتن جا ہارو اللہ اکبر جے نارا لگا مرشد کامل ولی دے ولی پیران پیر تھو جے پجا نین ٹھاریوں پیران پیر جے زبان ما قرآن بدوں نیک نصیحتوں بدوں سائیں کا دعائیں گھرائیں تر جو سبحان اللہ سب روڈن تے چونگن تے چوراہن تے رستن تے بیویا پیران پیر جو استقبال ہیڈی آر مڑی سائیں کا وسندی میں پوتا وسندی میں امیرن جو قبلہ اسا جا محل وڈا اسا جو تا کو ونیو اسا جو ہلے دی ونیو ہیڈی آر مڑی اٹھ جا لفظ قبلہ سانے ہلو وڑے وا پیران پیر تجھی گفتار ڈاڈے نجے جا سبحان اللہ پنجے خلیفے کے جی خلیفہ جی قبلہ پوچھا کرا تے ساری وسندی میں غریب میں غریب گھر کنجو مجھے نانے رسول جو پیار غریب سان تے پیران پیر جو پیار بے غریب سان اج جا جو ائی پوچھا بیا کر سائیں سائیں گوٹھ جو دعا کرے ونجو او پیری پوچھا کندا سجے گوٹھ میں سن بھی میں سن بھو کر پنجوا ہاں ہون دے سن دے وارے سب کو وا ارے سب کو دال منجو خادم دیندارن جو چوری آواز اج جا سجے وسندی میں سن بھو کر فلان جو ان جے مہمان تھی جاتی غریب بھلے ہی سینوں میں چائے چڑے پر نہیں لڑن سینا پر پیران نے پیر سجے مجھے نانے جو پیار غریب سا تو مجھے پیار غریب سا ہی اوہ منظر ہو جو کو مدینے میں ہیڈی آئے مڈے ابو بکر صدیق کو بھی ہو سونو سائی ہو جو کو مدینے جو منظر ہو ہیڈی آئے مڈے ایڑھ ہی منظر رہتے ہو حضور آئے ہو مدینے کس واجہ جی جو سوار ہو ڈاڈے نجا سبحان اللہ انیا وڈے آوا مدینے جے امیرن جو مجا محبوب محمد ربی اسا جے نام دے ہلو ڈاڈے جو سبحان اللہ انیا وڈے آوا مجا سن اسا جنگلن دے ہلو اسا جو مان متھاں دے مجھے سائیں نیارو ابو بکر صدیق نے ابو بکر جے امیرن نے تو ونا تقریبا ناراض تھن یہ غریب من تو نیا دمیرو اورے قراری عورت پنے جھوپڑی دے دروازے تے پھارو بیڑے پئی اکھ ماں پانی دے نار بھی وہائے پئی اے عرش والا خدا اج ہاکارو محبوب محمد ربی اسانجے اگن تے آیا وا رب مجا تو جو محبوب محمد ربی مو قراری جن جو جن مان بنے مجو بھاگ کھلی پئی قراری روئے پئی ارے جبریل امین ہلو عرش وارو تو جے مجا جبریل ونے نے قراری جے روان ما اللہ دے عرش کے لوڑے ودھوا مجھے محبوب محمد عربی کے جو او سنا وا پنج طرفا نہ امیرن کے ناراض کیو نہ غریبن کے ابھی ہی فیصلو کیو جے امیر بھی خوش تے غریب بھی خوش تے سنا بھی فیصلو کیو ما محمد ربی پجے ڈاکیے جے مارن ما تو کڈا دو جن دے در تے مجھے سواری بیٹھی ما مہمان ان جو تھن سو ڈاڑے جو سبحان اللہ اریا وڈے آواز حضور فرمایا پٹر ما محبوب محمد ربی کے کی رنجا نہ تو جائے تو ما کے کہ رنجا نہ آیو ما قرب وران آیو بھوڑے کے کاڑے کے امیر کے غریب کے ایکڑی سے پم بیان آیو ڈر جو سبحان اللہ ما محمد ربی پجے داچے جے مارن ما تکڈا تو آ جن جے در تے ما محمد ربی جی اٹھڑی پندی ما محمد ربی مہمان ان جو تین سو ڈر جو سبحان اللہ بجے سیدا جے جے مارن ما تکڈیا ہن امیر گاہ داں بیرے کھارن ڈاچی متھے کند کھڑی امیر نے نیارے غریب نے نیارے غریب نے نیارے امیر نے نیارے اور جیے جو ڈاچی ہلی
او غریب بیدا چیز پٹھیا میر بیدا چیز پٹھیا اور جھوپڑی جے دروازے تے جھکی وئی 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 جتے بڈھڑی بے باد آیو حضور پچھا کہ یہ قراری کیرا حضور جا غلام دا جن سنا محبوب محمد نبی اے اواں جے غلام ایوب انصاری جی گھر واری تھو ایوب انصاری جی جائے تو ڈاڑ جو سبحان اللہ انیا وڈی آواز جو سبحان اللہ سنائی ایوب انصاری جی جائے تو اے قراری ایوب انصاری گھر واری 6 مہینہ رات نیا حضور ایوب انصاری جی گھر میں آرام کرے ڈاڑ جو سبحان اللہ اے پیران پیر پجے نامی سنگے نقش قدم تے ہلی تو جے بڑا ما امیرن کے غریبن کے ناراض نہ تھو ہڑی ہر مڑے سنگے فیصلو کیو سہی بو سہی پوچھا گئی ہڑی ہر مڑے تو پوچھا کراو تے سجے شہر میں قریب گھر کنجو مجھے نانے رسول جو پیار غریبن سا تے پیرانے پیر جو پیار غریبن سا ڈاڑے نجے جا سبحان اللہ اجا وڈے آواز ہڑی ہر خلیفہ آیو قبلا ہکڑو گھر غریب شہر کا بارا جنڈو پٹ دا چھپر من میں بیا رہ برسات جڑی بال تیڑی اندر ظالم سن او پیران پی تو جے بس ماں پیران پی رکھے بیٹھک ملی وئی ماں مہمان ان جو تین سو سن غریب جے تڑے تے آیا ویچارا تھڑکی جا کہ بلا اواں جڑی ہستی اساں جے انگڑ تے اساں وٹ کھارن لا پیرن لا کچھ ہی کونے اساں ماں کے کتھے رہائیں اساں وٹ اتنی قیمتی سجوں کونے پیران پی تو جے پٹ ماٹھ کے صبر کرو تاں جے مہمان مایا اللہ کھارائیں دے اللہ کھارائیں ماں کے خبر پئی قیمتی کپڑا سونا جا برتن چاندی جا برتن ہیرا لال دنیا دولت اے ریارے مڑے میوا عمدہ عمدہ تام سب مانو ہدیو کرے کھنی آئے پیران پیر جو خریب ہے گئی پٹر جی سے یہ سجو سامان ہوتی گھر جے کنڈ میں جمع کر دو گھر جے کنڈ میں رکھ دو سامان جمع دیو سانیوں تے رات رہیا سجی رات قرآن کی تلاوت نماز تہجد جی پابندی صبح جو با جماعت نماز ادا کئی ہنے نیار مٹی جڑے ہلن دی گھڑی آئی تری خریب جو تلاہن سواری بالکل تیار ہل جے پر یہ سامان چھا تے کروں سجو گھر بھر جیوا پیران پی تو جن سامان کا تو نہ لائے جو دیکھو کہ بڑا رات دین جو مہمان ہاں ای سجو سامان ان میں جو اے ونجن پیا دا رنگ لائندا پیا ونجن اجو کا ونجن پیا دا پنائندا پیا ونجن جگہ لگا تو گیا او بیا ونجن پیا رنگ لائندا ونجن اجو کا تا پنائندا پیا سائیں او رات مہمان پوان ان درزن پجی بھیڑیو متا کیڑو تو جو کم ہو بکر کون چھلا کون تو کیڑو کم ہو قرض کھڑی سائیں ہرے ڈارو سائیں دا سان پاجو چڑھو دی کون مہینو جے تجھے در تے وے یا تا گھر بھی کھپرا ویا ہے نی ہر مڑے تجھے پھٹی مرشد اوہی ہا کامل ڈاڑی نجے جا سبحان اللہ مرشد وہی کامل ہا ونجن کا درنگو لائندا پیا ڈاڑے جو جو سبحان اللہ سما واپس موٹا عرض کمت جی کہ اللہ جا ولی ہن ہے نی ہر مڑے اللہ جا ولی کنے مڑے عقل مند ہوندا تھا محلن جا باغن جا دنیا دولت جا طالب نہ ہوندا وہ وکھ وکھ دے خدا دی رضا جا طالب ہوندا اللہ جی قرب جا تال قرب خدا وندی جا طالب ہوندا محبت الہی رضا الہی جا طالب ہوندا او جی وکھ وکھ دے ہڈی نہاری مری ہی نیت ہوندی ہے ہی وکھ کھنا رب راضی تھی ہی وکھ کھنا رب راضی تھی کدے کنے اللہ جا ولی روزو نہ رکھندا نہ اکثر اللہ جا ولی روزے میں رکھدا شاہ عبد اللطیف بیٹا ہی جو رحمت اللہ علیہ ول وڈی آواز سجو رحمت اللہ علیہ واری دڑے دے وچ واری دڑے دے خدا دے ذکر میں اللہ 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 الا اللہ الا اللہ الا اللہ ذکر کندے کندے طوفان کھلیو طوفان کھلیو واری ورندی وی متھا متھا واری بھرندی وئی سجو واری میں لٹ جی ہو تب بزرگ پہ اللہ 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 سجی واری بھری ان وقت حبیب اللہ شاہ شاہ صاحب جو والد ہو عبداللطیف بھٹائی سائیں جو والد ہو ہے نیار مڑے
उनके मान डोड़ी वही बुधायो दरवेश वेठो वारी दड़े ते जिक्र में हो मथा वारी भरी भई अल्लाह जेर वाला तो मरी अभी बराशा पान डुकल हो ही वारी जे मथा न्यारी मथा भई तो चई जको पूरो वरी भटाई अब्दुल लतीफ कयो थल्लो हन जे पूरो भटाई अब्दुल लतीफ कयो राडे न जे जा सुभान मथा निहारे अखन मा पानी बहाय जी लगी लगी वाह वे संगड़ा ढक जी हबीब अलाशा चयो लगी लगी वाह वे संगड़ा ढक जी बेटे जको वारी पूरो वारी मा पी के जवाब ने भई खणे पसा पसन कान तरी डाडे न जे जा सुभान अल्लाह भई खणे पसा पसन कान तरी सुभान अल्लाह आजा वलिया दरवेश ए मता जो द चरिया हन अल्लाह जी दोस्तन के चिड़ाईंदा न करियो अवाई सही कामयाबी न मिया अल्लाह वारन अल्लाह जा अल्लाह वारा अल्लाह जा दोस्त साहन जे नक्शे कदम ते हनो शाह अब्दुल लतीफ जिंदगी की गुजारी मा ये जिंदगी गुजारिया उन जे तक ते हला मुखे बेड़ी फैलाए तमे अज नबूवत जो दर बंदा चओ नबूवत दर बंदा पर विलायत जो दर बंद ना है वायदा को नहीं उधर की जो दर बंद कोनी अस्सलाम ये कोनी तको विलायत है न वली दे तंग ना विलायत जो दर अजब खोलियो पेवा ओनी कलंदर साईं जे नक्शे कदम देली तू भी कलंदर थी सकी तो शाह लतीफ जे नक्शे कदम देली तू भी थी सके तो हे न्यारे मुने केतरी भी इबादत करे नबी न तो थी सके चवड़ी आवाज अबो साहबी थी सकंदे नको नबी थी सकंदे सब साहबी रात्री इबादत कंदा नबी थिना चवड़ी आवाज आ जद सजो आखरी नबी चवड़ी आवाज भले अल्लाह जो आखरी नबी आ जको अल्लाह जे नबी के आखरी नबी न मने डाढे तकला बड़े आवाज आ जको सावा जे नबी जनाब मोहम्मद रसूलुल्लाह के अल्लाह जो आखरी नबी करे न मने हे वे सजो हुक्मरान मिले जेड़ो मोह कहे तो जेत नबी के जेको आखरी न मने मने तो काफर छो थियो काफर न थियो पर सजो की तो ईमान आ अल्लाह जे नबी के जेको आखरी नबी करे न मने जो काफर बुलंद आवाज सजो हदगले जो काफर असन जो कुरान चवे ता आखरी नबी हुजूर जो फरमान जे तो आखरी नबी कुरान को बावी पारो थी काओ पारो थकनी पे आवा हाल महान मसान दुआ करो नाने नन मा तो पट जन दुआ करो जी बाबा दुआ करो भजा गाया भला जे थकी जी बे डाडे जो सुभान अल्लाह